دیده نمی شود. داور مرکز دوباره اجازت برای رقابت. مصطفی دست چپ نشان میدهد که آزاد است. عبدالشکورов باشد از این استفاده طریق گریبان میخواست که در حالتی جیمه یا شیمه وضع میگویند در پارتر کار کردن. اصلا پهلوانان سبک وزن بسیار چست و چالوکند. تمام نگه به نتیجه. رسول باقیف سال 2008 این اصول رو با تمام نازکی های بلندش همچون اصولی بهترین در تاریخ جدای عالم ثبت گردیده است. پرتوفتی رسول باقیف با همین شکل تمام نگه میگویند. طریق پای هوا دادن رقیب از بالای خود. دوباره مصطفی برای انجام دادن این تکنیکای گشتن جدا کوشش اما بی نتیجه است. اصلا این همین تکنیک رو پهلوانان سبک وزن اجرا میکنند، چون که برای پهلوانان سنگین وزن اجرا کردن این اصول خیلی مشکل است، چون که بار گرم پرتافتن بسیار هم خطر هم دارد، همچنین اجرا نمیگردد. عبدالشکورov لادودن دست نمی شود، اما باید داور قرار خود را برآورد. در اینجا فاول را معین کند، چون که حدود 4 دقیقه گشتین است. اگر از یک سمت نظر کنیم در اینجا قواها برابر هستند، اما افضلیت هست میان یکی از اینها. کمتر از 20 ثانیه دیگر باقی مانده است تا آغاز گلدنسکو. شاید کار با گلدنسکو هم رسد، چون که اینجا پهلوان پیراهن سفید پوشیده مصطفی گشته و برگشته، اما تکنیک پای اشی را به کار میبرد و اکنون باز حساب از سر نو باز میگردد. این گلدنسکو وقتی طلایی برای به دست آوردن نشان برنجی میان پهلوانان تا 60 کیلو. مصطفی کمر، حالت کمره، یک کوشش هوا دادن. سوکی کاشی میگویند، یعنی به سمت قفا هوا دادن. به نتیجه است. برعکس حال اشورov کم فعال می شود. حالتی لادودن دست نمی شود. داور قرار خود را بالاخره برآورد. کم فعال را معین کرد. این عبدالشکورov بوده است. سر کتف متن شده است. گریبان برآوردن شدایی مصطفی را نشان دادن. حالا شماره شداهای 1 بر 1 است. سر کتف خیلی عالی وزاره سیانگ با وزاره انجام یافت و در اینجا یک وزاره در گلدنسکو با جنبستی این رقابت بود. مصطفی کوشش کرد ولی لحظه فارغ بال شد و عبدالشکورov در اینجا برنده مدال برنجی شد. عبدالشکورov سربند داده می شود. این تداول روی سیمین برد.
یک جفت دیگر در وزن تا 60 کیلو. حالا تا اون لحظه ما حالت تکرار رو میبینیم. بسیار هم عجیب. سر کتف سیونگ بسیار با سرعت بلند اجرا گردید از جانب سرور و داور نوبازر بگذاری کرد گودنسکو و همین طریقی پانچ جان باز شد. حجمه جفت دویم را داور مرکز برای به دست آوردن نشان برنجی صدا بلند کرد. پیراهن سفید به بر کرده سیفالایف پهلوان است که سال گذشته نیز در مسابقات جمهوریوی گشتن جدا خوب درخشیده بود. این میان نورسان بود و حالا اکنون میان کلانسالان هنرنمایی میکند و بر مقابل خالف است. دو پهلوان سبک وزنه که اکنون گشتین را حالا اگر در حالت کار نکردم برای هر دو هم شیدو دادن از احتمال دور نیست، چون که برای یکدیگر امکانیت نمیدهند اینا تا اینکه مبارزه برند بر مقابل خود. داور علاکای این عمل را اجرا کرد و خلاصه خود را برآورد. خوب بود. سر وقت اگر در حالت مد نظر موندن شاید پهلوانان دوباره تکرار کنند و این عمل میتواند که برای ما عادت شود. در مسابقات جهانی با همین شکل بعضا پهلوانان ما باخت میکنند، یعنی شیدو میگویند. پشت پای یک لحظه در اینجا خالف میتوانست که امتیاز پیدا کند و اقل وزره فقط چوست و چالاکی را از دست داد. وقتی اساسی به پررگی می رسد تامنگا با صورت پستر از جانب پهلوان پیراهن کبود پوشیده اجرا گردید. در اینجا حکومتوف راوف شاگرد را مصلحت میدهد. یکی از پهلوانانی که در گشتن ملی هنرنمایی میکرد و چندین شاگردان را در نمود گشتن سامبو هم تربیت کرده است. ببینید یک مرتبه سیونگ که بسیار وزره از آن سمت دوباره میگوید. حالا شاید این وزری هم بحث رو به میان آورد. اما مهم دست از داخل بود. در حالت دست اگر از درون باشد یا از داخل باشد در این حالت وزر حساب کرده باشد. اگر دست از بیرون باشد هنگام افتیدن کتف در اینجا حساب نمی کند. حالا قهر و غضب سیفالایف به میان آمده است. در اینجا برای جبران کردن این وزر با تمامی هستی مبارزه میبرد، اما کمی در کم. این مسابقات یاد رسم شایم دوستان عزیز که مسابقات ینوری و قول دیگر این ریتینگی میگویند برای معین کردن چهره‌های اساسی، برای پیدا کردن پهلوانان و برای مستحکم نگاه داشتن موقع پهلوانان برگزار میشود. این فولینک است که کمی در کم بود در ماه ینور مسابقات انتخابی در گشتن جدا برگزار گردد. یک نوبت دیگر کمی در کم برای جبران و برای حالت بوقی کردن زمین. اسایکومی
شوم وازه بوغی کردن طریق گریبانی خودی پهلوان حالا تسلیم نشده است. ماته مبارزه پهلوانان کمتر از 1 دقیقه دیگر باقی مانده است برای معین کردن برنده مدال دوم برنجی. یک وزار دیگر و همین طریق پوند 2000 با پوند جان باز کردید. علاقه مؤلف مدال دوم برنجی نیست در وزن تا 60 کیلو معین شد. این کفکوبی ها به خاطر خالف است. در حالت تکرار مؤلف مدال برنجی دوم رو امین جان خالف رو میبینیم که چگونه دوم وزاری رو کار کرد و همین طریق با 2000 به گردن نشانی برنجی رو آویزان خواهد کرد. جایزه‌دار جام اروپا یکی از پهلوانان سبک وزن قهرمان چند کرته جمهوری تاجیکستان در گشتن ملی گشتن جدا پیراهن سفید به بر کرده است. تحت رهبری ولادیمیر ایلچانینوف در تالار ورزشی کانی گورد تمرین میکند. حالا در کلوب ورزشی صبر رفته است. و اینجا مبارزه آغاز شد. محمد رضا حالا دستو اوستین پرقوت خود را تکیه به تجربه غنی خش برای به دست آوردن نشان طلایی مبارزه میبرد. در قهرمانی تاجیکستان آخر سال 2020 این برادران از مدال طلا محروم شده بودند و آنها مقصد گذاشتند تا اینکه دوباره اثبات نمایند که قادر هستند برای به دست آوردن نشان طلا. اما ملی بایزاده پهلوان جسور قوی او نیز بهر مدال طلا آمده است. حتی گشته و برگشته هجوم هم میکنند. حالا کار کردن برای آنها مصلحت میدهند. ملی بایزاده باشد بار اول از که میان بزرگسالان گشتین میگیرد. حتی عباس رو میبینیم دوباره از
ایران که برادران مجیدفور رو تمرین میدهد و همچنین قواتف محمد رضا نیز حالا تحت روبری و مشق ورزی میکند. اکنون مبارزه آغاز شد. در حال قواتف ملی بایزاده در دفاع بسیار قوی است. ببینید حالا یک حرکتی بسیار جذابی قواتف با قوای بلندش در زمین کار کرده. اکنون با این شکل بارها میسر گردیده است. قواتف هجوم میکند و ملی بایزاده باشد از این شکل رقیب او خبر است. میان پای گذاشتن و کار بردن. مات داور مرکزی شورا میکند. عطا عباس پهلوی قواتف قرار دارد. برای ما اطلاع دادن که طول چند ماه آخر قواتف محمد رضا تحت روبری عطا عباس مشق ورزی میکند. حالا قبلا در ایلچانینوف بود در تالار کنیگورد، اما حالا در تالار ورزشی آرام تمرین دارد. حالت تکرار رو ببینید چگونه میان پای رقیب در اینجا. وزن 60 کیلو ترابیدن سفرانی رو علی جان سفر بگیده برای جوی سیون این بار دوم است که محمد رضا به نزد طبیب می رود، به نزد دکتر و برمیگردد حالا برای به دست آوردن نشان طلا. حرکت های این پهلوانان الان نتیجه نداده است. مبارزه برای به دست آوردن مدال طلا حالا اکنون حدود 3 دقیقه پشت سر می شود و هیچ کس رو مایه نکرده است. حالتی اسای کمی نه به این شکل حالتی بوغی کردند. یعنی بایزاده میخواهد که با این شکل رقیب را بوغی کند، اما ماتی است. کمی در کم در این حالت ها پهلوان میتواند که موفق شود. فقط اینجا چست و چالاکی میتواند که نقشی کلان بازد، چون که در میان پهلوانان سبک‌وزن چست و چالاکی از همه مهم است. آنها بسیار هم شجاع دلیرانه با یک سرعت بلند گشتین میگیرند، مخصوصا پهلوانان 60 کیلو در مقیاس جهان هم در وزن تا 60 کیلو حالا اکنونی وزن میشد. برعکس حال یعنی بایزاده نزد طبیب میرود و محمد رضا قواتف باشد در مرکز میدان انتظار است. در حالت سیوم طبق قاعده های گشتین جدا همین است. در حالت سیوم نزد دکتر رفتن این معنای باخت را دارد و این خاطر باید پهلوانان از این با خبر باشند یا اصول را انجام دهند. محمد رضا قواتف پهلوان است که در مرکز میدان است. جایزه داری جام اروپا سنت پترزبورگ، قهرمان جمهوری تاجیکستان در نماد گشتین ملی، جام نوروزی. حالت تکرار هم میبینیم که در اینجا افضلیت و جانب محمد رضا قواتف است. اما پهلوان در چمپیونات آخر سال 2020 ابو مسلم قیومزاد پهلوانی بود که
дар ин вазн садрнишин ё ба қавли дигар унвони чемпиониро ба даст овард. ҳоло акнун Абу Муслим як вазн боло рафтааст ва аз нишони тилло барои нишони тилло мубориза намебарад, аммо барои ба даст овардани нишони биринҷӣ талош мекунад. ҳаракатҳои ҳар ду паҳлавон саракет мешинад. ғалибои зода ҳаракат кард. қувватов фосиларо дур гирифт. пушти пой натиҷа нест. гол носгоҳ. вақт тиллоӣ, нишон тиллоӣ, фурсат ҳам тиллоӣ аст. касе ки ин фурсати хубро ба даст дорад, яку як бора тиллоӣ мешавад дар вақти тиллоӣ. на, ҳанӯз бенатиҷа аст. довар қарори худро бояд барорад. довар фаолро муайян кунад. ҳоло ҳарду дасту гиребон кумиката вале бойзода малакай муҳаммадризоро хуб омӯхтааст. на мате аст, мате аст. баъд аз истед амри довар ҳаракат кардан ман аст. акнун қарори довар барои камфол будан. вале бойзодаро ва мухлисон эътироз мекунанд. барои чӣ? не, дар асл инҷо фоволи қувватов аст. бисёр ҳам чустучолокона қувватов ҳуҷум мекунад. мербисоев бошад дар инҷо. лаҳзаин мехоҳад ки аҷаб, аҷаб, ҳаракати ҷолиб, ҷаззоб, ҷаззоб. хеле ҳаракатҳои ҷаззобро ба анҷом мерасонад. ҳоло навбати дигар. на, кор дар замин ранг намегирад. ҳоло дубора барои асари нав намоиш додани ҳолат довари марказ тақозо дорад то инро бубинанд дуюм бора. дар замин кор кардан дар инҷо довари марказ. фирӯз ҳаракат дорад. бубинед, хеле имконияти зебо, аммо худ меафтад. қувватов қувват гирифт акнун ва фирӯз дар мақоми дуюм қарор гирифт. баръакси усули худи фирӯз дар инҷо муҳаммадризо амалро анҷом дод ва ин ба ипон ҷамъбаст шуд. нишони тилло барои паҳлавон дубора баргашт. акнун қувватов ман боварӣ дорам ки мунтазир буданд, интизор ҳам буданд аз нишони тилло. дубора нишони тиллоро ба гардан овезон мекунад. ин паҳлавони сабуквазн ва яке аз паҳлавонони умедбахш барои шомил гардидан ба ҳайати мунтахаби ҷумҳурии Тоҷикистон. ато аббос хурсанд шудааст дастоварди шогирд.
бармегардем дӯстони азиз. Акнун ба набарди паҳлавонони то 66 кило. Яке аз паҳлавонони хеле ҳам қавии имрӯза алиҷон Сафаралиев, пироҳани сафед бо қади баланд, дастони дароз дар инҷо набард мекунад бо Идибек Фарҳоди Идибек, яке аз паҳлавононе ки бисёр ҳам хуб қаду паст дорад, аммо бар муқобили ҳамон Абу Муслиме ки эълон кардан, яъне қаҳрамони Тоҷикистон, аз дасти ҳамин Идибек Фарҳодӣ шикаст хӯрд. бисёр ҳам паҳлавони ҷасур бори аввал хуб дурахшид, махсусан дар чемпионати Тоҷикистон ба ин шакл набуд. ҳоло дар мусобиқоти ҷумҳуриявии гӯштини зудо хеле хуб дурахшид ин паҳлавони пироҳани кабудпӯшида. Аммо Алиҷон бо ин қаду баланд дар вазни то 60 кило имконияташ зиёдтар аст, афзалият дорад. бубинед, бале, ба фикрам ҳоло аз самти мо бисёр ҳам намоён буд. ҳоло ҳолати такрорро мебинанд, дар инҷо сардовар аст, доварон ҳастанд. фикр мекунам ин ҳолати мухлисони тараф мегӯянд ки ипон аст. дубора бубинем дар ҳолати такрор. бале, 100%. алиҷон Сафаралиев анакнун дидед қади баланд, дастури дароз, дар вазни сабук бисёр афзалият дорад. ҳоло қаҳрамони охирони, яъне чемпиони охирони мусобиқоти гӯштини ҷудо барои ба даст овардани нишони биринҷии дуюм талош хоҳанд кард. ин ҳолати такрор бисёр ҳам зебо намоиш дода мешавад. азиз бахтиёри азиз, довари дараҷаи ҷумҳуриявӣ аз вилояти Суғд иваз шуд. анакнун довар ду паҳлавони хубро муаррифӣ мекунад. ин паҳлавоне ки ҳоло дар навор аст, лаҳзаи рӯи навор буд, ин Абу Муслим аст, чемпиони охирони Тоҷикистон дар намуди гӯштини ҷудо. он вақт дар вазни то 60 кило гӯштин мегирифт. ба хотире ки ба мусобиқоти ҷавонӣ омодагӣ мебинад дар вазни то 66 кило, ба ин хотир 66 кило гӯштин гирифт ва аз дасти Идибеке ки мағлуб шуд, аз дасти ҳамин шикаст хӯрдааст. ҳоло дар даври тасаллобахш пирӯз шуд ва барои ба даст овардани нишони биринҷӣ корро оғоз мекунад. бо Қиёмзода Абу Муслим махсусан техникаи сеёнак ё сари китфро бисёр моҳирона ба кор мебарад. аз рӯе ки қади паст дорад, аксаран сари китфро ишо мекард. баъдан дуюм афзалияти ин паҳлавони пироҳани кабудпӯшида дар он аст ки ба мисли гурба бисёр рақибро хуб мечаспад. таҳти роҳбари Рауф Ҳикматов машварзӣ мекунад. анамин техникаи дӯстдоштаи ӯ маҳсуб мешавад. муҳаммад дар вазни то 66 кило дар рақобатҳои тасаллобахш. Қудоев ангушти калон дохили остин дохтан, ин хилофи қоидаи гӯштини ҷудо аст. муслим Қайюмзодам онис сари остин ва остин мегиранд, сари китф мекунанд. аслан паҳлавонони сабуквазн, махсусан Ҷамшед Халилов ҳам инро хуб ёд медорад. дар чемпионати ҷумҳурии Тоҷикистон чанд маротиба ба унвони қаҳрамонӣ расидааст. махсусан ҳамин усулро ба кор мебурд. сари китфро паҳлавонони қади паст дошта, вазни сабук, дамои нага. дар инҷо
به نتیجه است. این چهره‌های جدیدی گوشتین جودو هستند. قبلا اینها میون نورسان و نوجوانان گوشتین میگرفتند. ابو مسلم است در چمپیونات آخری جودوی تاجیکستان خوب درخشید و قیوم زاده باشد پهلوان جدید. یک وزری نزدیک به آن بود. اینجا در اینجا فقط سرعت پستر بود، از این خاطر با سرعت پس رو به نظر نمیگیرن. اگر سرعت بلندتر بشه شاید وزری هم حساب میکردند. Max Sakara. کمفعالی پهلوانان را داور مرکز به نظر گرفته. برای هر دو پهلوان شیدو نشان داد. در اینجا دستو گریبان یکدیگر گرفتن برای پهلوانان هنوز هم میسر نشده. ببینید حالا اینجا ماس قیم زاده علاقه در کرده است که بر مقابل این رقیب سرسخت کدام شکل گوشتین گرفتن قلایتر است. اما تامنگه دوباره از جانب ابو مسلم قیم زاده این پهلوان گوشتین خوب هم گرفت امروز، هرچند در رقابت های چهار یگنی های شکست خورد. قبول میکند اصلا ورزشکاری که قاعده های گوشتین جودو را بخبر است به خوبی سر تعظیم پیش داور مرکز فرود میآورد و از گناه خود اقرار است. سر کتف دو شده یک حالت بسیار هم خطرناک. برای شعبال اکنون این پرتافت وزری به گذاری میشه. وزری تامنگ از جانب سید ابرار، شعباس از جانب داور مرکز وزری به گذاری شد. حالت تکرار رو میبینیم. الیمپیاد با سید ابرار سید ابرارов نشان برنجی رو به دست آورد. ابو مسلم در وزن تا 66 کیلو کوشش کرد، حتی برای به دست آوردن نشان برنجی هم موفق نشد، اما گوشتین خوبی او برای در دل مخلصان باقی میماند. حالت تکرار همون تامنگی که ما درباره رسول باقی بارها گفتیم، اما از جانب شعباس ببینید چگونه عالی اجرا میگردد. خیلی عجیب و جالب است و زری است. ایوانی دوبار امید محمد جوی
حالا روی نوار میبینیم باقیف یعقوب جان جایزه‌دار و برنده مدال طلای مسابقات چند کرته جمهوری تاجیکستان. بهرام صوفیوف پهلوان نوکک تازه قهرمان تاجیکستان در نمود گوشتین جدا وزن 66 کیلو. این دو پهلوانی که هر دو هم لایق قسمت فینالی بودند. بهرام صوفیوف پیراهن کبود دارد. یعقوب جان باقیف پهلوان 26 ساله تاجیک پیراهن سفید به بر کرده است. تجربه یعقوب جان باقیف نسبت به بهرام صوفیوف خیلی زیاد است در گوشتین، مخصوصا در گوشتین. اما بهرام صوفیوف جوان است که اکنون 20 به 22 قدم میگذارد. ببینید حالا حالت بسیار هم جذاب یعقوب جان باقیف بهرام صوفیوف مستحکم نگاه داشته است و حالا اکنون در حالت کمر کار میکنند. یعقوب جان صوفیوف باقیف حالا فاصله را دور میگیرد. در اینجا امیدوف محمد جاوید داور مرکز شاید برای فاصله دور جستن اولین شیدو را نشان دهد. نشان هم داد برای هر دو، برای کمیکت ندادن، دست یکدیگر را ندادن و فقط خوشقدم خسروف برای باقیف یعقوب جان مصلحت میدهد. همین شکلی داشتن برای او خوبتر است. بهرام صوفیوف باشد پهلوان شهر کولاب. یک نوبت بسیار تابش عجیب بود. بهرام با سرعت بلند خود را دفاع کرد. تحت روبری بهرام صوفیوف تحت روبری شویف در شهر کولاب تمرین میکند. یعقوب جان باقیف باشد یک زمان از مکتب پشقدم خسروف تحت روبری پدر او ناصر خسروف مشق ورزی کرده است. حالا تحت روبری حکومتوف راوف مشق ورزی میکند. هم سرباز هم است در قواهای مسلح جمهوری تاجیکستان. مردانوار هم خدمت میکند هم در میدان دلاوری هنرنمایی میکند. امین است جوان مرده. ببینید حالا یک نوبت دیگر بهرام صوفیوف کمه این نوبت اکنون تعدید شیدا برای بهرام صوفیوف. نه آرام باشد. در اینجا محمد جاوید امیدوف داور مرکز از ولایت سوخت نظارت دارد. بهرام صوفیوف یک حالت بسیار خطرناک. بهرام صوفیوف بسیار هم حالت خطرناک را برای یعقوب جان باقیف به بار آورد. خوشقدم خسروف برای باقیف میگوید هوشیار باش، یک لحظه فارغ بالی میتواند که به تخته پشت برد را. بهرام یعقوب جان دست گریبان بهرام پیش. یعقوب جان دست را نمیدهد. اکنون باقیف دست را پنهان میکند. پنهان کردن دست و ببینید یک کمر داشتن. دست را نمیدهد یعقوب جان باقیف. حالا دست ندادن هم شیدا را دارد. یک حرکت اینجا صوفیوف باقیف دست را نمیدهد. باز دوباره نه اینجا هیچ چیزی نبود. چیزی نبود. چیزی نبود. اما خوب است. فقط باید داور احتیاط کارانه باشد. ببیند هر حرکتی آنها رو، چون که بعضا حالت یعنی با قول خوشقدم خسروف یا زخمت یا کمیکت هم میگویند حالتی داشتن اگر ندید این شیدو است. لحظه توقف. حالت تکرار. نه اینجا نبود. فکر میکنم در اینجا امتیازی نبود.
حالت تکرار رو هم دیدن تماشابینان. حالا وقت اساسی 1-1 شده است. فقط کمفعالی پهلوانان رو دوباره مرکز دیده است و امتیازی از جانب این پهلوانان به عمل نامده است. دویم باره حالت تکرار را برای ما پیش میکنند. اینجا چیزی نبود. قواها برابر هستند، هر دو یکدیگر را خوب میدونند، از هنر یکدیگر با خبر هستند، مخصوصا تکنیک یکدیگر را خوب میشناسند و میدونند. آنها بسیار احتیاطکارانه گشتین میگیرند و مثل برق با سرعت بلند مبارزه میبرند. هر دو پهلوان خوب است، یگان جای بحث نیست. من باوری دارم که مخلصان اینو با خوبی قبول میکنند. اما میدان جای دلیران است. میشود این مبارزه در مقیاس جمهوری تاجیکستان است. بگذار چنین نبرد در مقیاس جهان باشد. اینها هر دو برای ما لازم هستند، چون که نفری که شامل به تیم منتخب میشود بگذار در مقیاس جهان چنین هنر نمایی کند. انا وقت تمام مخلصان بعد از جای میخیزیم تاجیکان کفکوبی میکنیم، چون که امروز انتخاب همه پهلوانان است. در اینجا مبارزه برای بیرون از تالار باید برادربار آغوش گیریم. همین لحظه که رقابت بود شد، همین لحظه باید برادربار آغوش یکدیگر گیریم. بهرام جوانتر است، یعقوب جان باقیف پهلوانی تجربه دار است. حالا داور درجه جمهوری از ولایت سوخ حجمه میگوید امتیاز نبود. یک تاکتیکای اوچیماتا پشت پای رقیب گذاشتن. حالتی کمر ببینید میبراید بر آمدن یعقوب جان باقیف. مبارزه آرام است، فقط باید پرتافت خوب باشد، زیبا باشد تا مخلصان علاوت بردن. کار در وقت اساسی به نتیجه انجام یافت. هر دو پهلوان خوب هستند. یعقوب جان تکیه به تجربه غنی گشتنی خود میکند. بهرام صوفیف باشد پهلوان جدیدی گشتنی جدا است. هنوز هم قدم های نخستی خود را به قلاهای بلند میگذارد. یعقوب جان باقیف برای چندین سالها در حیات دسته منتخب جمهوری تاجیکستان بارها با مسابقات جهانی رفته است. باقیف، صوفیف، در گلدانسکا به محدودیت مبارزه میبرند. برای هر دو شاید داور مرکز شیدا نشان دهد. برای گشتی نگرفتن. یک شیدای دیگر تهدید برای دلخواه نفری که اگر اشتباه کند. در اینجا سرعت میتواند حل کند. کی قادر است که اولین شده فاول می شود. کمر را داشته است. اکنون بهرام صوفیف و به سمت دیگر میگذارد و در اینجا بسیار حرکتی بسیار جذاب و جالب را با کار بردنی هستند. بگذار آرام گشتین رود. حالت تکرار. آرام
фақат партофт лозим аст. барон софиёв, боқиёв, ҳаракатҳои ҷаззоб аз ҳарду ҷониб. гӯштин равад. ин лаҳза ҳам Араупов, ҳам Шоев ду мураббие ки шогирдонро тарбия карданд дар инҷо ҳузур доранд. ҳар ду паҳлавонони умедбахши ҷумҳурии Тоҷикистон ҳастанд. онҳо бояд бурду бохтиро хуб қабул кунанд. дар инҷо хуб қабул кунанд, чунки беҳтарини аз инҳо фардо дар миқёси ҷаҳон метавонад обрӯи Тоҷикистонро баланд бардорад. ҳоло таваққуф аст. барои чӣ онҳо таваққуф мекунанд, ман ҳайрон ҳастам. вақте ки рафт бояд усулро анҷом диҳӣ. мате аст. дубора баргардем ба маркази майдон. ҳар кас мехоҳад ки аввалин коммуникаторро худ кор кунад, аммо инҷо барои кор кардан суръат дар кор. آفرین وزاره یعقوبجان باقیов بسیار ماهرانه عمل را انجام داد. و مؤلف مدار طلا شد در وزن 66 کیلو. در حالت تکرار هم دیدن ممکن است. در حالت تکرار دیدن ممکن است. انا ببینید حالا در اینجا وزاره حتی با ایپان همونان بود. در وزن 66 کیلو یعقوبجان باقیов مؤلف مدال طلا، بهرام صوفیов برنده مدال نقره. این گوشتین است، برد و باختش همین است.
اکنون دوستان عزیز یک وزن دیگر باقی مانده است. باقیوف پیراهن سفید با بر کرده است. بر مقابل کریموف برای به دست آوردن نشان برنجی وزن تا 73 کیلو مبارزه میبرند. حالا باقیوف از مبارزه برای به دست آوردن نشان طلا محروم شده بود، اما از نشان برنجی نه. مبارزه این پهلوان پیراهن سفید پوشیده برادر سهراب باقیوف یکی از سلالای باقیوف هایی که در ناحیه رودکی شهرت یافته هستند. برمیگردن پهلوانان، حالا دوباره بین هم رقابت میکنند. در اینجا باقیوف هجوم های خود را به هر دو سمت روانه میسازد. گشته برگشته این پهلوانان مبارزه خود را قوی تر میکنند و میخواهند که نشان برنجی وزن تا 73 کیلو را سزاوار شوند. و زهره حالتی از سایکو نگاه داشتن در اینجا باقیوف رقیب را خواست لحظه نگاه دارد اما از دست رها میدهد. برای باقیوف در اینجا تابلو کمی اشتباه کردند و دوباره باز پس این باقیوف رو برگردند. بله باقیوف نوکک رسول باقیوف در شهر دوشنبه بود با دیدار با پهلوانان مخصوصا با تیم منتخب جمهوری تاجیکستان داشت و از تیم کشور باوری کامل دارد که و مثل او دوباره در این پیروهای جوانمردی در این پیروهای ناگونآموز قدم گذار هستند. وقت رفته رفته کمی دیگر باقی میماند. این با سود باقیوف و با ضرر کریموف است. وزن تا 73 کیلو هنوز مؤلف نشان اولی برنجی را معین نکرده است. در اینجا برای به دست آوردن نشان برنجی اولی وزن تا 73 کیلو باقیوف بر مقابل کریموف مبارزه دارد.
پون. آفرین. Bolivia Brazil Bolivia Ali Bolivia Padahal Bolivia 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 در اینجا حالت تکرار رو برای ما نشان میدهند دوستان عزیز. حالا مخلصان زیاد در اینجا حضور دارن، پهلوانان همچنین دیگر نفران مخصوصا از ولایت سوخ، ولایت مختار کوهستان بدخشان، مکتب های گشتینی ورزش ها از شهر و نواحی تا به مرکز، مخصوصا پهلوانان ولایت مختار کوهستان بدخشان، شهر کولوب، از دهه زرافشان در اینجا چند یک دسته است، دو دسته پرقوت هم از کلوب ورزشی لنگلیف و هم از کلوب ورزشی زرافشان ولایت سوخ که در آنجا پهلوانان هم در اینجا یکی از پهلوانان سابق پهلوانان نامدار محمد نشسته بود، قهرمان بازی های اور آسیایی بود لحظه روی نوار تحت راوی رافیق معطوف مشورت میکنند. در ولایت سوخ باشد در آنجا با تشبوس برادران گلوف شاهین گلوف، دلاور گلوف، کامران شاهی استاپریان، گوشتنی جدا، گوشتنی ملی، گوشتنی سنباروش تو رونق می‌یابد که نوکک در آنجا برگزار گشته بود. مسابقات نیست. حالا جفت دومی وزن تا 73 کیلو برمیگردیم با نبرد پهلوانان وزن تا 73 کیلو. پیراهن سفید به بر کرده است داشوف محمد اقبال بر مقابل رقیبش دولتمند زیارت شویف مبارزه دارد. حالا دولتمند را از گوشه و کنار مصلحت میدیم به شکل کشتن گرفتن و این دو پهلوان است که برای به دست آوردن نشان دومی برنجی وزن تا 73 کیلو تلاش را آغاز کردند. پشت پای، سر کتف، داشوف. اما اگر از اول رقابت های این پهلوانان نظر افکنیم پس میبینیم که در اینجا داشوف بسیار خوب درخشید از اول. اما دولتمند زیارت شویف نیست، از همون مکتب خوشقدم خسرو است. سر کتف، پای همچنان نوبت دیگر برای به دست آوردن این امتیاز آرامی تولوروف آرام گرفته است، چون که بسیار آرام است. ظریف نظریف باشد تمامی هستی نظارت دارد و پرتافت های پهلوانان را نظارت میبرد.
غیر قاعده داشتن. حالا کار در زمین برای توشف. بهش بردن. یک پشت رقیب مانع کردن. چون دوستان عزیز درباره رشد گوشتنی جدا، رشد گوشتنی ملی تاجیکی گوشتنگیری گفتیم. امروز در مقیاس جمهوری تاجیکستان مقصد اساسی گوشتنی امروزان است همین پهن نمودن رشد و رونق گوشتنی جدا است و شیدای دیم را برای نشون میدهد و مخصوصا در مقیاس جمهوری تاجیکستان در شهر دوشنبه این شادهای بزرگی ورزشی گشوده میشوند. در شهر و نواحی توبه مرکز، در شهر وحدت، شهر صلح، در ناحیه یوان یک تالار خوبی ماهر فعالیت میکند. در آنجا پهلوانان نامدار در گوشتنی ملی، گوشتنی جدا، گوشتنی یونا، گوشتنی طرزی آزاد مشق ورزی میکنند. چنین صاحبکارانی که برای رشد و رونق گوشتنی ملی تاجیکی گوشتنی جدا سهمگزار هستند. برای رشد و رونق این نوع ورزش دوستداران رشته ورزش خیلی زیاد است. ما در ناحیه یوان بودیم، باور کنید مردم تشنه گوشتین است. در آنجا تالارها پر از دست پروران این گوشتین است. مخلصان نورسان و جوانان دوستداران این رشته ورزش زیاد است. مخصوصا در آنجا تالارهای خیلی هم زیبا قامت افراختند که با نام ماهر پهلوانان را ماهرانه تربیه میکنند. ما اصلا میگیم و چون صاحبکارانی که چون این رشد و رونق گوشتین رو پیش میبرند. مثلا برای بهرالدین جورخانوف که در این منطقه گوشتین ملی، گوشتین جدا را رشد میدهد. چون این هستند همین است که گوشتین رشد میکند و باز هم هواداران زیاد را پیدا میکند. این از پیشروی گوشتین میدهد. مقصد امروزه مسابقات نیست، این دریافت چهره‌های جدید گوشتین جدا است. یعنی برقرار کردن روایت گوشتینگیران است. فدراسیون جودوی جمهوری تاجیکستان هرچی بیشتر باید چنین شماره مسابقه را زیاد کند، چون که مردم ما تشنه گوشتین است در هر مقیاسی، در هر جایی که باشد. این گوشتین را دوست می‌دارند و مردم جمع می‌آیند به خاطرشان. حالا تکرار از پای داشتن شاید همین رو پای بعضاً ویران گردیدن قاعده های گوشتنی جدا نیست. می تواند میری پهلوانان یک وزاره آفرین بالاخره توشف در وزن تا 73 کیلو مؤلف مدال برنجی گردید.
давлатманд бошад, дар мақоми панҷум қарор гирифтааст. Маҳмадиқбол Тошев акнун ин рақобати ниҳоӣ аст. дӯстони азиз, аз рӯзи аввали мусобиқаи ҷумҳуриявӣ оид ба гӯштини ҷудо байни калонсолон. паҳлавони пироҳани сафедпӯшида, қаҳрамони осиё Разиаллоҳ Лоиқов бар муқобили Саид Акбаров Иброҳим мубориза мебарад. пироҳани кабуд ба бар кардааст Иброҳим Саид Акбаров. ду паҳлавоне ки арду ҳам дар марҳилаҳои аввал ба расидан ба қисматҳои финалӣ талоши зиёд карданд. Разиаллоҳ Лоиқов аз сулолаи паҳлавони Лоиқовҳо маст дар водии Рашт, чун боло қайд кардем ки бо нӯшидани оби сафои тоҷикӣ мубориза мебаранд ва дар миқёси ҷаҳон ин паҳлавони ҷавонист, борҳо шарафи кишвари моро маърифӣ кардааст. бисёр ҳам хуб гӯштин мегирем. як лаҳза таваққуф кард ва дубора баргашт ба майдони диловарӣ ва боварӣ комил аст ки ин навбат дигар тарки майдон нахоҳад кард, чунки дар вуҷуди мо гӯштин аст. гӯштин дар вуҷуди тамоми мардум аст, махсусан дар моди Рашт ин намуди варзиш рушд кардааст. Иброҳим Саид Акбаров ин қаҳрамони Осиёро хост ки бо усули маки куми ё ба қавли дигар ҳамун даст зери даст карда афтонад. аммо Разиаллоҳ такя ба таҷрибаи ғанин хеш худро аз ин ҳолати хатарнок дарҳол паноҳ кард. иброҳим ҳам чеҳраи ҷадид аст дар гӯштини ҷудои вазни то 73 кило. барои аксаран рақибон аз сиру асрори ӯро хубтар намедонанд. дубора ин ҷуфт муборизаи қавии худро барои партофт анҷом медиҳанд. ҳоло акнун Иброҳим Саид Акбаров аз минтақаи зард мебарояд. Носир доварида ҷавон барои ишора мекунад ки камарбанди ислоҳ намо баъдан қарори худро мебарояд, ё гузариш мекунад ё шидои навбатиро барои ин паҳлавони пироҳани кабудпӯшида нишон медиҳад.
шидод акнун мубин Разиаллоҳ ӯро маҷбур кардааст ки аз минтақаи зарб берун равад. ба ин хотир барои Разиаллоҳ шидо медиҳад. акнун ҳоло дубора барои Иброҳим Саид Акбаров. ин навбат шояд шидо нишон диҳад довари марказ. дар ҳолати нишон додани шидои навбатӣ барои Иброҳим аз минтақаи зарбар омардан пас шумораи шидоҳо 2 бардом мешавад. анқариб ки як партофт замин расиш набуд. расиш дар замин набуд. Разиаллоҳ бисёр хуб кор кард, аммо фаромӯш кард ки рақибро бояд дар татта мерасонд. дар ҳолати дар татта менарасад, ин беҳуда аст дар фазо. дубора як кӯшишҳои шоён. гашта ё баргашта мубориза мебаранд. ҳамин аст чӯболи уқобон ду бозукушо. бизан рақибон аз замин бар ҳаво. бибош бо дилу ҷисму рӯҳу қавӣ ки майдони мардӣ намонад теҳӣ. барои теҳӣ намондани ин майдон бояд муборизаи хуб бурд. партофтҳои хуб ва ҷаззобро барои мухлисон нишон дид, то ин ки муҳим мухлисон роҳат баранд аз тамошои гӯштини ҷудо имрӯза. яъне имрӯз мо дар миқёси кишвари худ гӯштин мегирем. бигзорин гӯштин аз ҳамин ҷо омӯзем, баъдан бар миқёси ҷаҳон равем, на ин ки дар он ҷо. Иброҳим дасткашӣ мекунад. Разиаллоҳ бошад пеш меравад. ҳоло бубинед акнун Иброҳим гӯшаву канор мухлисон арду паҳлавонро ҷонибдорӣ мекунанд. як гурӯҳ мехоҳад ки Иброҳим ва гурӯҳи дигар мехоҳад ки Разиаллоҳ ғолиб барояд. шояд сонияҳои охир дар ин ҷо ғолибро муайян созанд. ҳоло довари марказ хитоб мекунад то ин ҳолатро бубинанд ва сардовар қарори худро барорад. мубориза баҳри ба даст овардани нишони тиллоӣ вазни то 73 кило. акнун дубора кор ба Голденско меравад. кор ба Голденско меравад дар вазни то 73 кило. мубориза миёни паҳлавонони хушном
خوشتاله اما ادامه دارد. به توقف مبارزه قوی و به نهایت خوب رفته ایستاده است. گاه رضی الله گاه ابراهیم دست و چنگالی یکدیگر را داشته برای پیشرفت شدن و افزودن امکانیت میخواهند به دست گیرند. اما وقت نشان خواهد داد در اینجا کی پیروز است و کی قوی است. فقط توقف نشود. بسیار خطر، حالت خطرناک برای رضی الله هم بسیار خطر بود، اما خود را قوی نشان داده ایستاده است. محمد عبدالرحمانов سرمربی تیم منتخب جمهوری تاجیکستان نظارت میبرد تا اینکه در اینجا قاعده ویرانکنی از جانب این پهلوانان به چشم نرسد. عهدهدار است که این به این خاطر تقاضا میکند که قاعده های گشتین جدا باید رعایت شود. حالا داور من نمود و قرار نهایی خود را میبرارد با فکرم. نه هنوز حجم گشتین ادامه مییابد. ابراهیم سعید اکبرов سر کتف میسر نمی شود. راوف حکمتوف اطراف چرخ میزند. رضی الله ابراهیم شده نوبت خاصا که و همین طریق رضی الله اللایقف برنده مدال طلا می شود. دوستان عزیز، همین جانیز گزارش ما به انجام رسد. هیئت گروه ایجادی شبکه ورزش دوام روز از روز اول مسابقات جمهوری تاجیکستان اومد به گشتن جدا پیشکش شما گرداندیم. شاد و پیروز و سربلند باشد، ما را همراه باشد. فردا باز روز دوم آغاز خواهد بود. Guru Sahib